پوء ڳوٺ مان لڏڻ جو ڪهڙو فيصلو بيٺو مجري؟ بابا اڃا ڪو به فيصلو ناهي بيٺو. ابا تون ڇا ٿو سمجهين ته هڪڙي چڪر ۾ فيصلو ٿي ويندو؟ نه بابا نه ڪو. هتي روز پيون گڏجاڻيون ٿينديون. روز پيون چانهيون پيبيون. اڙي ڇا ٿيو آ؟ اڙي هن کي ڇو ٿا ڪٽيو؟ اڙي هن ڪهڙو ڏوهه ڪيو آ توهان جو؟ ها؟ مجري، هي چور آهي، ٻڪري پيو چوري ڪري، تڏهن هن کي ڪٽيو اٿئون. چور آ ته پوء ڇا ٿي پيو؟ ماڻهو ناهي ڇا؟ چوري به ماڻهو ڪنهن مجبوري کان ڪندو آ. ويچاري کي ڪا مجبوري هوندي تڏهن ته چوري ڪئي اٿئي. هرو ڀرو کڻي ويچاري جا ڪپڙا ئي ڦاڙي ڇڏيا اٿو. بس ڙي بس. ٻڪري وري ڪهڙي ماڻهو کان وڌيڪ قيمتي آ؟ ها؟ ڏاڍو ماريو اٿن مون کي، ڏاڍو ماريو اٿن. خير آ هاڻي خير آ. تنهنجي بابا ملم پٽي ڪيون ٿا. پر وڃ وڃي لولي کي چئه ته هن لاء ملم پٽي به کڻي اچي ۽ ٻيو جيڪڏهن ان جي ڪا خميز هجي نه ته اها به کنيون اچي. اجهو ٿو چوان منجهيري. هاڻي ڳالهه ٻڌ، ان کي اهو به چئجان ته چور ويچاري کي بک لڳي هوندي، ان لاء ماني به کنيون اچي. اڙي هٿ ڪڍوس، ڪڍوس هٿ. بابا تون ويهه، ويهه بابا ويهه. چور ٿي پيو سو وڏي ڳالهه ٿي پئي. اڙي اهڙي بک بيروزگاري هوندي ته ماڻهو چوري نه ڪندا ته ٻيو ڇا ڪندا؟ بس ابا چور ڳالهه ٻڌ چوري نه ڪرين ها ته ڇورا تنهنجا ڪپڙا به ڪونه ڦاڙين ها نه ئي وري بابا توکي ايترا موچڙا هڻن ها. مجيري مون کان غلطي ٿي وئي آهي. غلطي ٿي وئي. تو ڇا سوچي چوري ڪئي؟ گهر ۾ کائڻ لاء ڪجهه به ڪونه هيو ان لاء سوچيم ته. واهه واهه سهڻو سوچيو اٿئي. اڙي جيڪڏهن کائڻ لاء ڪجهه ڪونه هئي ته پوء پنهنجي مجيري کي چئين ها نه. اسان جو مجيري ڪو به ڪونهي. تڏهن ته وڏو ڪم ڪيو اٿئي. چوندا نه آهن، ڌڻ ته ڌڻي، نه ته وڪڻ کڻي. جيڪڏهن توهان جو مجيري هجي ها نه، توهان کي اهڙو ڪم ڪرڻ ٿوري ڏيان ها. مجبوريء کان اهو ڪم ڪيو اٿم. ها بابا، تنهنجي مجبوري کي به منهن ڏيون ٿا، پر هاڻي پهريان پاڙي وارا اچن، پوء ويهي ٿا صلاح ڪيون. پوء جيڪا انهن صلاح ڪئي نه بابا، اسان ٻنهي ان تي عمل ڪنداسين. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.